Bonjour mes amis, j'espère que vous allez bien. Aujourd'hui, on va parler sur le phénomène de corruption. Maintenant, on va faire un micro-trottoir avec les gens sur ce phénomène-là. Alors, on commence. Bonjour. Ouais, bonjour. Quel regard portez-vous sur ce phénomène de corruption? Ah bon, moi, selon mon avis, les regards que je porte sur ce fléau de corruption, c'est parce que aujourd'hui, en particulier vers l'Afrique, et la corruption est devenue un phénomène qui contamine tout le monde. Vu à quoi? Selon moi, mes propres idées. Vu à nos gouvernements par rapport à la négociation de nos sous-minéraux ou à nos matières premières envers l'Occident. Donc, ce partage qui n'est pas équitable pousse ici à nos dirigeants au fait de s'emparer des biens ou de s'emparer des recherches de la population qu'ils ne doivent pas le faire. Par exemple, les gens qui sont nommés ici comme ministres ou députés au cas, je ne sais pas moi, les dirigeants de veiller sur le bien-être des ressources minérales du pays sont les premiers à en profiter. Et cela pousse aussi les autres qui viennent, qui sont, je ne sais pas, nous les dernières des générations aussi, on cherche toujours ici à avoir le meilleur en nous parce que notre gouvernement est incapable ici de faire leur devoir ou de donner ici le maximum qu'ils doivent donner pour couvrir les besoins du citoyen. Donc si cela et les premiers besoins sont insuffisants, qui est par exemple ici l'intégration des enfants à l'école, ici les maladies ici, ici bon, un peu de ces exemples-là nous poussent ici à nous pousser vers la corruption parce qu'on ne se satisfait pas. On n'est pas satisfait. Oui, je suis d'accord. Je vais une autre question. Oui. Avez-vous déjà vécu ce phénomène dans votre pays? Bah oui, bien sûr. Comment a été ta réaction? Bon, moi ici, ma réaction ici a été plutôt de quitter mon pays, de m'exiler vers les autres pays où je pourrais avoir le meilleur, où je pourrais avoir de l'espoir pour vivre mon futur ou donner ici une autre vie à mes enfants ici. Donc c'est ça qui a été ma réaction et au moment présent où tu m'intervies, c'est cet acte, c'est ce phénomène qui m'a fait pousser de sortir, qui m'a envoyé au Maroc. J'ai passé par l'Algérie, le Maroc. Aujourd'hui, je prétends de rentrer en Europe parce que voilà, grâce aux Européens et que l'Afrique de l'Est ou l'Afrique de l'Ouest, on est tous tombés dans ce fléau de désastre qui a envahi notre pays et la corruption, en un mot. Merci, ça m'a fait plaisir. Merci beaucoup. Merci infiniment à toi aussi. خويا عافاك شنو كتعرف على ظاهرة الرشوة؟ ظاهرة الرشوة راه كبرنا بها والمغرب كله راه معروف بهذه القضية هذه، ما كاينش شي شخص في الكرة الأرضية ما عندوش مع القضية هذه، ولا بغيت تقضي غير ديك ضروري من الرشوة اوبليجي ضروري عندك انت مزروب خصك ضروري تعطي 400 ريال باش تقضي الغرض ديالك. ما عطيتيهاش راه ما غتبقى معطل وغتضيع الوقت ديالك. فين تعرضتي لظاهرة الرشوة؟ انا كنعطيها بخاطري باش نقضي الغرض ديالي انايا اوتوماتيكمون ما عطيتش 400 ريال ما يسربيكش. عطي 400 ريال غنغمزو غيجي عندك غنعطي 400 ريال غيصوب لي عقص جديد وغيجيبوا لي برا. صافي هادشي. وعلاش قبلت انت تعطي فلوس مقابل تقضي لك واحد الغرض؟ خصني نسربي تابعني خدمتي انايا خصني نقضي ضروري خصني نقضي تابعني خدمه لانكم كانوا هذوك الناس اللي في الكونطوار تما يقضي الغرض ديالك سواء في المقاطعه في العماله في الجماعه كون هو اليز كتلقى الوجه ديالو ماشي باشوش هو مغوبش يعني عطيني باش نضحك راه باين هادو اصلا هادشي راه باين هادشي الشخص مناسب ماشي في مكان مناسب كتلقى مرا كبيره وخايبه باينه ما مزوجاش ما حماش رجاله باينه
راه باينه هذه. و علاش زعما ما قلتيش لا ما غاديش نعطيو غادي تبلغ به باش نحبسوا هاد الدائره في خطره؟ انا القضيه غير ديالو، راه كاين مسؤولين يبلغوا به ولا بغاو يحبسوا هاد، اللي بغاو يحبسوا هاد الشيء هذا راه كاين كيفاش يحبسوه. غتعيط له الو اجي ودي واش يديو، علاش يديروا للسبيطار والناس كتموت بدا نطيروا رجلو تقول لك عطيني الشيك عاد نقيسو فيه 5 مليون. علاش هاد الشيء هذا؟ ما يمكنش راه المرض هو هذا بعينيه، واش بدا يدو مقطعه يقول لك حط الشيك فيه 5 مليون عاد نقيسوه. وفي اوروبا راه بدا ما تيجي هليكوبتر طاح بيكالا كتجي تهز بلاكوبتر بيكالا. الحماق هو هذا، راه اي واحد في العالم تقول دابا يلاه اوروبا يقول لك يلاه دابا، انت براسك تقول يلاه اوروبا تقول يلاه دابا. راه باينه هذه. علاش على العيش الكريم بوان فينال. الدواء ولادك يقراو مزيان مدرسه الطبيب الدواء هذا هو اللي حنا اللي تنقلبوا عليه. راه عيشه راه عيشه هوا سما وحده ولكن لي كونديسيون مختلفين. ولا بغينا نحبسوا هاد الظاهره شنو في نظرك الحل ديالها اللي نقدروا نديروا؟ ما كاينش الحل، ما كاينش. خص الحل خص يجي شي زلزال فيه نص ساعه يدقدق كامل وتعاود داك الشيء من جديد. صافي هذا هو الحل الوحيد، لان الشيء رد عندنا في الرداعه في البزوله يكذب عليك كذاب. هذا الشيء ما كاينش. الجدر مسوس طالع مسوس كما قلت لك، خص الزلزال فيه شي ساعه بقى يغلب في بنادم تيجي شعب اخر ونشوفوا ربما والله اعلم. ما كنظنش تقدر حتى الشيء هذا راه كبرنا به ومن لا غفل لا جمعه له. شكرا. مرحبا اخويا. شكرا اخويا. مرحبا سيدي. Bonjour. Bonjour. Quel regard portez-vous sur le phénomène de la corruption? La corruption. Au Maroc, le problème qu'il y a plein de genres de corruption ici au Maroc. Si tu veux quelque chose, comme par exemple des papiers administratifs, si tu donnes pas, comme on dit en smuto, le choix, ils vont pas te donner tes papiers. De temps en temps, tu es obligé de donner pour avoir ce papier, surtout dans ce pays. Avez-vous déjà vécu ce phénomène? Ah oui, ça environ un mois, j'ai eu un problème à la mairie, dans l'arrondissement numéro 5. Je peux même dire, si vous voulez, le nom du caïd. Je l'ai pas aimé totalement. J'avais besoin d'un papier. Ce papier, c'est mon droit à moi. Le certificat de... Je me rappelle plus comment il s'appelle là, en français. Shahadat Idariya, voilà, en arabe. Shahadat Idariya, je le voulais, Smuto, qui me donne ce papier. Ça veut dire que j'ai déjà habité dans cette maison-là depuis la date jusqu'en 2019. Le caïd n'a pas voulu me le donner. Il a dit j'ai pas le droit de te donner ce genre de certificat. Je lui ai dit pourquoi? Je lui ai dit là, il m'a dit j'ai pas le droit de le donner. Moi ça c'est mon droit à moi. Parce que j'ai habité dans cette maison-là depuis la date jusqu'à 2019. Après je suis sorti, j'ai pas aimé ce genre de problème. Après je connais une personne qui travaille dans l'arrondissement. Je lui ai demandé, le caïd n'a pas voulu me donner ce certificat Idariya. Il m'a dit si tu veux je peux te le donner. Je peux te le faire. Oui, il m'a dit, c'est pas gratuitement. Je lui ai dit, pourquoi je vous donne c'est mon droit. Mais il a dit que le caïd, il veut pas. Parce que c'est un papier maintenant, il est un peu difficile pour l'avoir. Et après, il est parti voir le caïd. Il lui a donné 200 dirhams. Il me l'a ramené. Signé et égalisé. Et alors, qu'est-ce que tu veux faire avec ce problème? C'est ça le Maroc. Ici, nous sommes dans un pays. Il y a plein de corruption ici, il y a plein de genres de corruption. C'est bon, monsieur le journaliste? السلام عليكم. عليكم السلام ورحمة الله. عفاك عندنا واحد البحث حول ظاهرة الرشوة وما كرهناش تعطينا الرأي ديالك زعما شنو كتعرف عليها. مرحبا. بحالاش نوعية الأسئلة؟ زعما واش فايت تعرضتي الرشوة وشنو كانت ردة الفعل ديالك؟ ردة الفعل ديالك غالبا كتكون طريقة إيجابية. نورمالمون ملي كتعرض ما خصك تصدر منك بعد شي ردة فعل أصلا غير إيجابية. مسألة كاين واحد المسألة كنآمن بها أنا في الدين ديالنا بعدا كيرفض المسألة ديال الرشوة. الرسول عليه السلام تيقول لك الراشي والمرتشي في النار. وانا مبدئيا ما كنبغيش نعطي الرشوة وما تعطينيش الرشوة. المهم هذه قناعة شخصية أنا كنآمن بها.
يعني فايت عرضوا عليك الناس شي مسؤولين يعني الرشوه باش تقضى لك شي غرض شخصي ديالك؟ فايت وقعت لي عدد من المرات تحطيت في هذه المواقف هذه، ولكن انا كنرفض مثلا بعض المرات غير باش تكون بتطر على الوتيره ديال العمل ديال باش تقضي لك واحد العمل مثلا في العود مثلا انك عاد تنتظر واحد الاسبوع باش تحصل على واحد الوثيقه ولا شي حاجه. كاين الناس اللي كيعطيو مثلا رشوه باش يحصلوا على هذيك الوثيقه في ظرف مثلا يوم او يومين. انا ماشي مشكل عندي، نقدر نبقى اسبوع او اسابيع، ماشي مشكل عندي، ولكن نحافظ على المبدا ديالي انا ما نعطيش الرشوه، هذا هو الاهم. وفي نظرك علاش المسؤولين باش يقضيو لك داك الغرض كياخذوا الرشوه مقابل ان يديروا العمل ديالهم كيف ما هو خصو يكون؟ وهذا هي عله واحد مرض الجذور ديالو نقول لك هو متجذر. مساله هو ثقافه، هذه الرشوه هي مساله ثقافه وظاهره غير صحيه، ثقافه ديال واحد تنقول. والحمد لله دابا مع الجيل الحالي الحمد لله كاين واحد صراحه كاين واحد الوعي الحمد لله ان الناس ما بقاوش ولاو كيحاربوا هذه الدائره هذه. شكرا. مرحبا. السلام عليكم. عندي واحد تطلع رأي حول ظاهرة الرشوة. ما كرهناش تعطينا الرأي ديالك في هذه الظاهرة، شنو كتعرف عليها؟ اخويا ظاهرة الرشوة دابا ولات كثيرة، اكثرية في قنيطرة. انا ماشي ولد هنا، ولد كازا، وملي جيت هنا للقنيطرة لاحظت الظاهرة بزاف، فهمتي؟ بحال زعما فهمتي بنادم كيتسول بزاف وكذا، فهمتي؟ ما بعض المرات كيجي عندك شي واحد كاع كيلصق فيك اكثر من القياس، فهمتي؟ كيبقى ضروري خصك تعطيه، ضروري بصح ماشي زعما هادشي اللي كاين. وفايت زعما طلبوا منك شي مسؤولين الرشوه زعما تعطيهم فلوس مقابل يقضيو لك شي غرض؟ هو كاين ضروري، فهمتي؟ ملي كتبغي شي غرض ولا شي حاجه ضروري فايت تعرضت لهاد الحاله هادي؟ بطبيعه الحال ملي كتبغي تخدم، ملي مثلا كتبغي شي ورقه ولا شي حاجه واقف عليها ضروري فهمتي تيقولوا لك خلصنا ولا شي حاجه، ما كيقولش خلصنا، ولكن بطريقه طريقه غير مباشره. وشنو كتكون ردة الفعل ديالك زعما؟ واش كتقبل ولا كتفادى ردة ولا؟ الفعل اش نقول لك على حسب شو سميتو داكشي اللي باغي تقضي، فهمتي؟ الا كنتي زربان في داكشي راه ما عندك ما دير، فهمتي؟ وكتشوف فهمتي الرشوه هي الحل الوحيد، فهمتي؟ ما عندك ما دير. وشنو الراي ديالك معاهم؟ واش انت متفق معاه ولا ما رافض؟ انا اخويا ما متفقش نهائيا. علاش؟ حيت هاد البلاد ما عمرها ما تزيد الا كانت بحال هكا، فهمتي؟ خص بنادم يشد النوبه وكذا، حيت فين كطرا بزاف هاد المشكله هي ملي كتكون شاد الصف بزاف وكذا، وملي كتجي مثلا كتبغي حاجتك وتيقول فهمتي كيقول لك عطيني رشوه وكذا ما جاتش، فهمتي؟ شنو النداء ديالك من المسؤولين زعما من هنا؟ اخويا النداء هو يحاربوا هاد الظاهره هذه، وراه ماشي غير هاد الظاهره هذه بوحدها، راه خص شحال من حاجه تقاد في المغرب، راك عارف شنو كاين. راك عارف. بارك الله عليك اخويا. الله يحفظك اخي. شكرا.